سرائیکی وسیب دے فنکاراں نے اور ساؤنڈ والیاں نے اتھاں احتجاج کیتا ہے اور انہاں دا ایہو کجھ ہی آکھݨا ہئی کہ سرائیکی وسیب دے جیڑھی ساؤنڈ دی پابندی ہے، ایندے نال فنکاراں دے اُتے وی بہت سارا اثر پوندا پیا، ایندے نال میوزیشناں تے وی بڑا سارا اثر پوندا پیا۔ ساؤنڈ والے جیڑھے بیچارے ہن، او انتہائی پریشان ہن اور انہاں دا ایہو کجھ آکھݨا ہے کہ وزیر اعلیٰ عثمان بزدار صاحب، برائے مہربانی سرائیکی وسیب دے لوگاں تے اتنا ظلم نہ کرو، مہربانی کرو کہ سرائیکی وسیب دے لوگ انتہائی پریشان ہن اور ایندے نال فنکار انتہائی پریشان ہن، کیونکہ ݙیکھو ہر جگہ تے جتھاں وی خوشیاں سجائیاں ویندیاں، بغیر فنکاراں توں خوشیاں نہیں تھی سڳدیاں۔ ساݙے نال اتھاں ساؤنڈ والے موجود ہن، اساں انہاں نال ڳالھ مہاڑ کریسوں، اے کیا پیغام ݙیندن حکومت وقت کوں۔ السلام علیکم جی، میں حکومت وقت سے کہنا چاہتا ہوں کہ ہمارے معاشی قتل بند کیا جائے۔ ہمارے بچوں کی روزی روٹی ہے یہ، تو پلیز اس کو بحال کیا جائے یا اس میں ترمیم کی جائے۔ شکریہ۔ جی بھائی جان، ایں حوالے تے تساں کیا فرمیسو؟ حکومت پاکستان سے میری گزارش ہے کہ وہ ہمارا روزگار بحال کرے اور اس شعبے سے ہمیں کم از کم 30 سے 40 سال ہو چکے ہیں اور اسی شعبے سے منسلک ہیں۔ ہمارے کام کو بحال کیا جائے۔ 2015 کا جو ساؤنڈ ایکٹ لگا ہوا ہے، اس پر جو پابندی ہے، اس کو ختم کیا جائے۔ جی، انہاں دا آکھݨا ایہو کجھ ہے کہ 2015 توں جیڑھی پابندی ساؤنڈ ایکٹ دے اُتے لائی ڳئی ہے، 5 سال تھی ڳئے ہن، سرائیکی وسیب دے فنکار انتہائی پریشان ہن، ایں حوالے نال ساؤنڈ والے وی انتہائی پریشان ہن اور اڄ پرامن احتجاج کیتا ڳیا بابر تھیٹر ملتان دے وچ اور انہاں دا ایہو کجھ آکھݨا ہے کہ برائے مہربانی فنکاراں تے ترس کیتا ونڄے۔ پرسوں وی ہک واقعہ پیش آیا ہے ڈی جی خان دے وچ کہ ہک فنکار دے کجھ میوزیشناں نوں پولیس والیاں نے مارا وی ہے اور اوندا ساؤنڈ وی بند کر ݙتا ڳیا ہے۔ اور برائے مہربانی وزیر اعلیٰ صاحب، وزیر اعظم صاحب، ساݙی گزارش ہے کہ سرائیکی وسیب دے لوگاں تے تھوڑی جہی نظر ثانی کیتی ونڄے۔ بہت مہربانی۔ السلام علیکم، بہت شکریہ جھوک ٹی وی، آپ یہاں تشریف لائے اور یہ آج کے ہمارا یہ ایک ریکارڈ ہم نے قائم کیا ہے کہ ہمارے یہاں پہ فنکاروں کے لیے جو ہے ساؤنڈ ایکٹ کی وجہ سے ان کا، پہلے تو وہ کرونا کی وجہ سے مرے ہوئے تھے، اب اس کے بعد ساؤنڈ ایکٹ کی وجہ سے جو ہے فنکار اپنی پرفارمنس نہیں دے پا رہے۔ تو اس وجہ سے میری ریکویسٹ ہے گورنمنٹ پاکستان سے، وزیر اعظم پاکستان سے، وزیر اعلیٰ پاکستان، پنجاب سے کہ وہ کائنڈلی اس ساؤنڈ ایکٹ کو ختم کریں تاکہ فنکار جو ہیں وہ اپنا روزگار کما سکیں، اور وہ چونکہ پہلے کرونا کی وجہ سے مرے ہوئے ہیں، اب خدا نہ خواستہ اس ساؤنڈ ایکٹ کی وجہ سے وہ اور بھی کوئی لوگ خودکشیاں نہ کر لیں اور بہت سارا یہاں پہ ان کا نقصان ہونے جا رہا ہے۔ اس وجہ سے میری ایک ریکویسٹ ہوگی، کائنڈلی اس ساؤنڈ ایکٹ کو ختم کیا جائے۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جو ساؤنڈ ایکٹ ہے 2015، یہ پاکستان کے صرف صوبہ پنجاب میں ہی نافذ ہے، تو یہ پنجاب میں ہی فنکاروں کا، ساؤنڈ والوں کا معاشی قتل ہو رہا ہے۔ اور یہ 2015 سے لے کر اب تک 6 سال ہو چکے ہیں، تو ہم یہ چاہتے ہیں کہ اس کو معطل کیا جائے۔ اس میں فنکار برادری اور اس کے ساتھ جتنے بھی لوگ، نعت خوان ہیں، قوال ہیں، خطیب ہیں، قراء حضرات ہیں، کھلے اوپن پروگرام ہیں، وہ سب ختم ہو چکے ہیں۔ اور ہمارے ساؤنڈ والے پچھلے 6 سال سے یہ ساؤنڈ ایکٹ، اس کی بھی یعنی کہ زد میں ہیں اور پنجاب پولیس کی غنڈہ گردی کی زد میں بھی ہیں۔ جو کوئی پروگرام آ جاتا ہے تو وہ پروگرام پہ جاتے ہیں یا واپس آتے ہیں تو پنجاب پولیس ان کے ساتھ دہشت گردوں جیسا سلوک کرتی ہے۔ اور بھی ایکٹ ہیں پاکستان میں، لیکن اس پر اس طرح عمل کروایا گیا جیسے ایک ہی ایکٹ اس ملک میں نافذ ہوا ہے۔ بھائی جان، جیویں کہ تساں آہدے پئے وے کہ پنجاب پورے دے وچ، پنجاب دے وچ تے کائنی، صرف سرائیکی وسیب دے وچ ہی ہے، کیونکہ لاہور والی سائیڈ تے ایسا کجھ وی اساں کوں سݨݨ کوں کراݨ نہیں ملا۔ صرف سرائیکی وسیب دے جیڑھے ساؤنڈ والے لوگ ہن یا فنکار ہن، انہاں نال ہی تقریباً پچھلے 6 سالاں توں ایہو کجھ تھیندا پئے۔ ایں حوالے نال سر، یہ جنوبی پنجاب میں خصوصاً ہے اور ہمارے دوست، ہمارا سب کے ساتھ رابطہ ہے، ان میں فیصل آباد، جھنگ اور شیخوپورہ اور گوجرانوالہ کے ایریے میں بھی ہمیں اس طرح کے واقعات سے دوچار ہونا پڑا ہے اور ہمارے لوگ اگر وہاں پر کام کرنے کے لیے گئے ہیں تو انہیں شدید اذیت کا سامنا کرنا پڑا ہے۔ لیکن پنجاب جو خصوصاً جنوبی پنجاب ہے، یہ اس چیز کا گڑھ بنا ہوا ہے کہ ہمیں ساؤنڈ سسٹم والوں کو بالکل اس پہ پابند کیا جاتا ہے کہ آپ بالکل ساؤنڈ سسٹم نہ لگائیں۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ اے ساݙے نال جتنے وی لوگ موجود ہن، اے سارے ملتان اور سرائیکی وسیب دے وچ انہاں دا ساؤنڈ دا کم ہے، ساؤنڈ لیندے ہن مختلف پروگراماں تے، جیویں کہ نعت خوانی دا پروگرام ہے، موسیقی دا پروگرام ہے، اور اے لوگ انتہائی پریشان ہن۔ اگر نعت خوانی دا پروگرام کر کے وی آندے پئے ہن تے پنجاب پولیس کوں انہاں کوں اوویں ہی جواب ݙیوݨا پوندا ہے کہ جیویں اللہ معافی کرے کہ پتہ نہیں کتنے کہ ناجائز کم کر کے آندے پئے ہن۔ حکومت وقت کوں، حکومت بالا کوں ساݙی اے درخواست ہے کہ برائے مہربانی سرائیکی وسیب دے جیڑھے لوگ ہن، او بے شک فنکار ہوون، او بے شک سنگر ہوون، ایکٹر ہیٹر ہوون، انہاں نال انتہائی اے ساؤنڈ ایکٹ دے حوالے نال بڑی پریشانی ہے، کیونکہ انہاں دے چولہے پچھلے 5، 6 سالاں توں بند پئن۔ اڄ ہک ݙیہاڑ دی اگر مزدوری نہ ملے تے انسان پریشان تھی ویندا ہے۔ اور ساݙی گزارش ہے عمران خان صاحب کوں اور عثمان بزدار صاحب کوں کہ برائے مہربانی سرائیکی وسیب دے لوگاں نال تھوڑا جیہا ترس کیتا ونڄے۔ بہت مہربانی۔ مر ڳئے، مر ڳئے۔ مر ڳئے، مر ڳئے۔ مر ڳئے، مر ڳئے۔ فنکاروں کا معاشی قتل۔ فنکاروں کا معاشی قتل۔ فنکاروں کا معاشی قتل۔ مر ڳئے، مر ڳئے۔ مر ڳئے، مر ڳئے۔ مر ڳئے، مر ڳئے۔ ساؤنڈ ایکٹ۔ ساؤنڈ ایکٹ۔ Sound act. Sound act. نال ساݙے سرائیکی وسیب دا بہت بڑا نام ساجد علی ملتانی صاحب موجود ہن۔ انہاں کول پچھدے ہیں کہ ساؤنڈ ایکٹ دے حوالے نال کیا ڳالھ مہاڑ کرن۔ سئیں، میری مؤدبانہ گزارش ہے حکومت پاکستان، حکومت وقت نال، چیف جسٹس پاکستان نال، وزیر اعظم پاکستان، وزیر اعلیٰ پنجاب عثمان بزدار اور گورنر پنجاب چوہدری سرور صاحب نال گزارش ہے کہ ساؤنڈ ایکٹ اچ فی الفور تبدیلی کیتی ونڄے، کیونکہ ایں ایکٹ دی وجہ نال جتنے وی آرٹسٹ ہن ساریاں دا معاشی قتل تھیندا پئے، اور تاکہ ایں ایکٹ دی وجہ نال اگر اے ختم کیتا ویسی، ایندے تے اگر تھوڑا ریلیف ݙتا ونڄے، ایندے ترمیم کیتی ونڄے فنکاراں واسطے، تاکہ لوگ جیڑھے آرٹسٹ ہن، فنکار ہن، او اپݨے ٻالاں دا ذریعہ معاش کما سڳن۔ ہاں جی، انہاں دا آکھݨا اے ہے کہ ساؤنڈ ایکٹ کوں ختم کیتا ونڄے تاکہ جیڑھے ساݙے وسیب دے فنکار ہن، ساݙے سرائیکی فنکار ہن، انہاں کوں روزگار مل سکے۔ اور انہاں دی گزارش حکومت پاکستان نال ایہو ہئی۔ اتھاں ٻئے وی کافی سارے فنکار موجود ہن، انہاں نال وی ڳالھ مہاڑ کریں۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ ساݙے نال موجود ہن میڈم کوثر جاپانی صاحبہ، ساؤنڈ ایکٹ دے حوالے نال کیا ڳالھ مہاڑ کریندے ہن، انہاں نال ڳالھ کریندے ہیں۔ جی، السلام علیکم۔ میں سنگر کوثر جاپانی۔ جی، ساؤنڈ ایکٹ دے بارے سارے ساݙے میڈیا والے، انہاں دا میں شکریہ ادا کریساں۔ جھوک، روہی جھوک، جنہاں نے سانوں اے مہربانی کیتی، ساݙی کورنگ لے رہے نے کہ ساݙی اے آواز، ساݙی ڳالھ بات مہاڑ ساݙی وزیر اعلیٰ تکر پہنچاوݨا چاہندے ہن۔ اے ساݙے نال ہن، ہمیشہ کھڑے ہوندے ہن، انہاں دا میں شکریہ ادا کریساں۔ میں وزیر اعلیٰ کوں درخواست کریساں کہ جیڑھا ساؤنڈ دی پریشانی سانوں ہو رہی ہے فنکاراں نوں، اے ختم کریسو، مہربانی کریسو۔ ݙوجھا ساݙے ہک شاعر ہن، ٻہوں اچھے مہاندرا شاعر ہن، ساݙے ہک ملک دا اثاثہ ہن کہ جنہاں دا گانے کافی قبول ہن۔ اس ٹائم ٻہوں زیادہ پریشانی اچ ہن، بیمار ہن، انہاں دے علاج واسطے کوئی، او اپݨا علاج نہیں کر سڳدے، کوئی اپݨی ہک دن دی دوائی نہیں لے سڳدے۔ کہ میری اے ریکویسٹ ہے، جتنے وی میڈیا والے کھڑے ہن یا سݨ رہے ہن، سارے ساݙے نال مل کے، کٹھے ہو کے، اساں کٹھے ہو کے احتجاج کراں گے۔ کوئی کسے نال، کوئی فنکار نال یا کسے شاعر نال، ساݙے میوزیشن ہن، جیندے نال وی پریشانی ہووے کہ اسی ہک ݙوجھے دا رل کے سامݨا کروں۔ وزیر اعلیٰ نوں درخواست کریساں کہ مہربانی کرو، انہاں دے واسطے کوئی نہ کوئی انتظام کرݨا چاہیدا۔ بہت شکریہ۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ ساݙے نال موجود ہن میڈم کوثر جاپانی صاحبہ۔ اور بسم اللہ الرحمن الرحیم۔ ساݙے نال موجود ہن میڈم عنبر آفتاب صاحبہ۔ اساں انہاں کول پچھسوں کہ اڄ دا انہاں دا کیا آکھݨا ہے اور کیا حکومت کوں پیغام ݙیݨا۔ جی، حکومت سے یہی التجا ہے، مؤدبانہ گزارش ہے ان سے، جناب پرائم منسٹر عمران خان صاحب سے اور چیف منسٹر جناب عثمان بزدار صاحب سے یہی التجا کرتے ہیں کہ مہربانی کر کے یہ ساؤنڈ ایکٹ ختم کیا جائے، جس سے فنکاروں کا معاشی بہت زیادہ بدحالی پہ اتر آئے ہیں، بیچارے فاقہ کشی پہ آ گئے ہیں۔ اور میں التجا کرتی ہوں ایک بار پھر اپنے حکومت سے کہ مہربانی کر کے اس ساؤنڈ ایکٹ کو ختم کریں، تاکہ فنکار جو بھوک سے مر رہے ہیں، فاقہ کشی پہ مجبور ہوئے پڑے ہیں، اس معاشی بدحالی سے نکل سکیں۔ بہت شکریہ آپ کا۔ ایکٹ کوں ختم کیتا ونڄے اور تاکہ ساݙے جیڑھے وسیب دے گلوکار ہن، جیڑھے ساݙے وسیب دے فنکار ہن، انہاں کوں خوشحالی نال رزق مل سکے۔ اتھاں ٻئے وی کافی سارے فنکار موجود ہن، انہاں نال وی ڳالھ مہاڑ کریسوں۔